ألا والسلام عليكم ورحمة الله وبركاته أخيارت الصومالية دو ملك استوض عالم كي يدوني بك تشوكتان سودوادا ومسكين كالي ولكن عبد الرحمن بن عبد الله بن حاجي وكسوغون قبل دحية تلك الصومالية رامج كن عاو حيلا إنو كسوغا دلق دونا وحاكم دا قور كأي برتماع تلك الصومالية أما الصومالية سيقود با سادوك سونتين با الصومالية بغلكي باتدباطن يشن وادن هيرو شغلان باهزن أي أكجرت أي دغالة درو saasoo tahay dhalinyaradu waxay xasaas u leeyeen 2023 iyo 44 hasay shee shaqalaantaas oo ay dhalinyaradii shaqalaan haysto waxa guurkoodii caqabad ku noqday odayaashii oo sicir barar ku riday guurki kadib markii ay qaali ka dhigeen guurki iyo gabdhihii guursan la guursan lahaa qori ayaa lagu weydiinaya 10 halaad baa lagu weydiinaya waxa la weydiinayaa nashnaashkii iyo yaradkii waxa la weydiinayaa xidkii gabadha abtiyaalkeed ayaydeed waxa la weydiinayaa wala aad iyo aad u farbada gabadhii dahabkeedii luunkii gurigii digistiis saneerii fadhigii qolkii maacuuntii xinnigii allabarigii waxa intaas sii dheer iyadoo oo akhyaarta sharafta leh xafladdii waxyaalahaas aad iyo aadka u fara badan akhyaarta sharafta leh waxaa ka dhalatay waxyaalo kale oo khatar ah waxyaalahaas khatarta ayaa ka dhashay guurkaas la qaaliyeysiyey iyo dhalinyaradii oo soomaaliya shaqalaan ku haysato waxaa ka mid a waxaa loo yaqaana qudbo siro oo gabdhaha 11 jirka 13 jirka laga guursado dalka soomaaliya ma doonayo inaan degaan gooniya sheego si aan khalad loogu fahmin laakiin run sheeg waa abshag waxaan idiin soo gelin doonaa cajalada aan galabta duubay oo gabayo ay ku jiraan oo odayaashii soomaaliyeed ay idiin qeexayaan idiinna cadaynayaan inay ku barwaaqoobeen gabdhaha 11 jirka ah 13 jirka 12 jirka iyo 13 jirka wiilasha yaryarka ahi gabdhahaas oo markii dambe maciin baday inay guursadaan odayaasha waaweyn taas oo gabay ah oo oday soomaaliyeed oo laftigiisu xaqiijinayo inay aad ugu raaxaysteen kuna barwaaqoobeen gabdhaha yararka oo 11 jirka 12 jirka iyo 13 jirka oo wiilashu ay ku soo cayaareen dilay gudmayo degmada tan caabud waaqi hadda aan ku sugnahay haddaa tagtid stationka haddaan tago 200 ama 200 iyo 100 qof baa laga yaabaa inay hortiida dhooban yihiin dadkaas dacwoonaya dacwadaas 99% waxaa la isku haysto wax kale ma ahan ma ahan geel la kala dhacay iyo lo iyo ari iyo geel iyo dil iyo dhac iyo boob ma ahan waa gabdho la kala boobay gabar la uureeyey oo lagu inkiray gabar lala dhuuntay gabar maaragtay meherkii loo diiday oo yar saqiir ah gabar uurkii lagu inkiray gabar haddii laa kuidma waa guxa magaalada caabudo ka jirta xaqiiqda runta in la sheego dadku ma ogola haddii aad dhacdo inaad shukaansatid gabar waa lagu soo dhaweynayaa caawa anaad igu qorantahay baa lagu leeyahay laakiin gabadhaasi ahaato 15 jir 16 jir 20 jir 25 jir ilaa iyo intaas gabdhahaas yararka ah mar baan ka sheekayn doonaa laakiin gabdhahaas haddaad uga sheekaysid guurka sharaftiisa wanaagiisa dhaqankiisa fiican xaaraanta zinada qurunka aydiska waxa hadaa wax shaqada talabka lagu diminaya waxaa la rabaa wax degdeg ah oday inaad u tagtaba gabdhaha aan ka yeelaynba oday iyo isqiimayntiisa iyo qaaliga kan iyo waxa kan iyo rafaad kan iyo qoriga iyo tobanka halaad iyo sooriya iyo meeri waxaas inay madaxweynaha iyo gabdhaha xataa ku leeyihiin wax degdeg ah rabnaa bay ku leeyihiin gabdhaha yararka waxaa dhacay marka gabdhaha in lagu cayaaray la furay gabar walba reerkeedii ayadoo salacsan ku soo noqotay odayaashii marka waxay ka faa'iideysteen wabalan ilaahay cajaladaas oo gabay waa galabtan haya odayaashii oo idin xaqiijinaya inay ku barwaaqoobeen 11 jirka 12 jirka 13 jirka ay ku soo cayaareen wiilal yaryar oo aan u qalbin gabdhaha dilaa gudmay cajalada waa haya hadda waa isoo gali weyday laakiin waa idin haya oo gabay ah oo odayaashii ay xaqiijinayaan arintaas inay ku barwaaqoobeen gabdhaha yararka oo 11 jirka 12 jirka 13 jirka waxa weeyaan marka aniga ma aha waxa wax ka sameeyay soomaalida waxay tiraa run sheeg waa ceeb sheeg intaa waxaa sii dheer culimadii hore ee soomaaliya ama xerta loo yaqaanay oo ayaguna arintaas xalaaleeyey oo leh aabayaalkiin iyo hooyayaalkiin dhabargaracaasi ku dhasheen waana wax bannaan
And kan an balogaray ayaa suuqa and ina ilay ka waran kulay ina ilay gumaysi oo ku hayo gabdhaha Soomaaliyeed oo ku fidsan iyo silica saxariirta Soomaali oo dhan Soomaali Soomaali gumaysi and Soomaali Soomaali gumaysanaysa oo silcinaysa and iyo kufsiga inay ilay gabdhaha Soomaaliyeed ku hayo waa ka shakiin doonaa insha Allah ta'ala laakiin walaalayaal xaqiiqda hadda maanta taala baan idin sheegayaa Soomaaliya een xaqiiqda taala Soomaaliya waxa weeyaan waa taas weeyaan een wallahi alladhi la ilaha ghayruhu galabtay markii cajalada aan soo galiyay alla yaabantiin in badan ay dadkana anaga saana waa dadkii waxa xaraanta ku jiray wax dadka horta xanaaqay run baan u sheegayaa waa tagay magaalada soo wareegay waxaan tagay xaafad halkaas xaafadii markaan tagay xaafad ayaan tagay xaafadii markaan tagay aya assalaamu calaykum hooyo Soomaaliyeed oo daa oo ayay baan waxa la wadaagay barnaamij barnaamijkan 15 jirka 13 jirka la guursanayo degmada Tancaabad waa oo waliba lagu guursanayo si aan shariicada Islaamka waafaqsanayn oo la isla dhumanayo ah waxa loo yaqaan qodob siro kas waxay tiri gabadha yarta ma u jeeda gabar yar oo dhuucilo oo weelasha u dhaqaysa wallahi alladhi la ilaha ghayru inaan hadal ku dirin gabadha ma u jeeda bay tiri waa la qabaa waa gabar yar كبر يا روي يا ديلاك بيد ماي اول اشي وحال هسه ان مركب على يدك كان كسو عيبت ميا اما دك عيال السوق ان نك عيال السوق ماها بيننا مش شيغيه وحقيقه ارون ايا شيغيه ماها وح فضيحه ام عيبينا انا وحن اركي اما مقلي اما اندل استاغي ايا كشكينيا ان مر ان وح ابراهيم ريهبل قويس كهبل عن ايري qoyska reebala ayri ama gabadhayna heebala ayri ma ahan waxaan ka hadlayaa waxa ka jira halka kara dilay ku inmay en dad badan oo halkan hadda en waxaan soo gelinayaa hadda insha Allah odayaal Soomaaliyeed oo cadeynaya in gabdhaha yar yarka ee saqiirka ama yar yarka la soo furay waxa hadda galabta ayayna ku jirta aan soo dubay nin ka markaati kacay 12 jir ilma dhashay 12 jir ilma dhashay waa nin Soomaaliyeed oo rag odayaal oo akhyaar oo ilaa lixdan oday baan dhex fadhiya ma aha wax aan waa dilay gudma aan iska leeyahay ama aan iska keenkeenaya ma aha marka walaalayaal diinta Islaamku aan wax xaraan ma oran diinta Islaamku gabadhu haday xaydaysho ama gabar yar waa la guursan karaa wallahi aan live baan ku jiraa sawir فضلنا يسوع على دلائل كل ما إلى يعلى ولا إيه ولا إيه لم يحضنا قبلنا أن حيد كجارين بلا قرصن كرا قبلنا أن قرصن بلا قرصن بلا قرصن كرا هرت تدخل جايرين إن إسكت يعني ما واحد دين دخو بنان تاي واحد دين ترت دخو بنان تاي أنا وإذا ما دين وحرار وبنان تاي ورش جير بلا قرصن كرا ودين دخو بنان سي وهذا ترى لو وحر كرا لحجير بلا وحر كرا سدوا جير بلا وقميرين كرا سبحان الله ملك القدس ما نادوا يوم غشان وحران maya gabdhahaas waa la guursadaa baan ir anigu ma beentay ba 13 jir waa la guursadaa en ee daasar gabar baa lagu diiday dilaa bid baa en gabdha farabadan oo sagira aad salaalay tan ma qan gaarin oo la furay ba jira والله الذي لا اله غيره اصله هو صغير وانا صفر مركا ان ان مركا امه الصوماليات وعن ان شكدوا يا هيد 12 جيركا 13 جيركا 13 جيركا الصوماليه عادي ايا لو غورسدها 12 جير المدشاي 13 جير المدشاي سدحي تبا جير إلما دلي أيها كجر الصومالية إن شاء الله عجلدنا عجلد كجر تبا كو حكي تبا نديس وقلين دونا أضيال صوماليات أو كبر واقوبة أوله قبا يترنا أوله وحان كبر واقوبة نيك بدا يرركا كو بيتو من جيركا اللي بيتو من جيركا سدحي تبا جيركا هلاي ويلال يريار أي قرسدين أنو قلمي أو أي صفرين هلا مش كاش أيها نديس وقلين أثر كصفر سا دلاء بيد ماي صفر سا كمية Alright marka
aniga lafti ayaa ibaga haysa marka taa waxay keentay Soomaaliya in dadkeedii aad u batay oo ay tarmeen oo nin aad arkaysaa Soomaaliya jooga soddon jir oo awoowo ah soddon jir awoowo aad arkaysaa soddon jir awoowo ah hadii laakiin aad arkaysaa marka waxaan leeyahay dadka qurbaha jooga iyo haweenka qurbaha jooga gabdhaha yaryar ee Soomaaliya way guursadaan salaamaad argali wiilkan adeeg isbanahay maasha allah cala ilyas yaldaa saxaabta qaaliga waad salaamay walaalkii waa dhalay ilyas mukhtar cabdullaahi xaaji dabcasar maasha allah maasha allah adeer baan u ahay maasha allah maasha allah dhowr iyo toban buu jiraa wuxuu ku leeyahay yani odaynimo yani waa oday baan noqday dhalinyaradii la midkaana labalaba is marka hadan garab istaagayna si u guursan laa insha Allah tabaaraka wa ta'ala bi'izni Allah ta'ala marka aan waxaan sheegay marka waa xaqiiq marka waxaan leeyahay gabdhaha qurbaha jawaan ogaa oo ama sadon jirka ah ama sadon iyo sadon iyo san jirka ah ama shan iyo labaatan jirka ah ama koob iyo labaatan jirka ah walaalayaal oo guursada saqiir hees moodina lama guurso Soomaaliya naag inta gaartay hadii laa gudmayo guursada baan idin leeyahay koob iyo labaatan jiray guurso labaatan jiray guurso sagaal iyo toban jiray guurso waa baby baa lagu leeyahay America iyo Yurub war guursada wallahi aladhi laa ilaaha gairu gabdhaheena gabdha ka qurux badan is jiri midba midda kale waa ka qurux badan gabdhaha Soomaaliya weliba kuwa Soomaaliya jooga gabdhaha Soomaaliya rinjis ma mariyaan gabar rinjis mari Soomaaliya waa la yaabaya laakiin waxa ku badan Soomaaliya sidoo kale wax la qadiyo qulin baa ku jira waxa ku badan faaxishada ku badan waxa ku badan zinada ku badan ayaa ku badan sidoo kale haqiiqi yani waxa ku badan dhinaca kale waxa iyaduna badan faaxishada badan waxa badan zinada fara badan oo abaarta jirta iyo dhibka jirta iyo gaajada jirta iyo shaqo la'aanta dhalinyarada rag badan oo ama qurbaha ka yimaada ama dowladda u shaqeeya ama ganacsata ah ama xoogaa shilimaha ragga haysta waxay ku ciyaaraan gabdhaha ku ciyaaraan in badan aad arkaysaa gabar shan iyo toban jirta oo gabdhaha qaadka gabdhaha ba kadaba qaadka gabdhaha yareer ba kadaya marka waxa weeye aniga waxa laba ii sheegaya silca gabdhihiina haystaan ka hadlayaa ha imoodinina nin gabdhihii ceebeynaya may ma beentay ba ma fariishada qaadka oo shan iyo toban jirka iyo laba toban jirka iyo sagaal iyo toban jirka nimanka khidmaynaysa mijinta shaadka iyo baarixiga la ordaysa miyaan ka hadlaa okay waaye gabadhii markaa tiri adeer maxaa kuu gelifay raggii baa qeyru mas-uuli ku leeyihiin raggii baana dayacay waaye guursadeen waaye fureen ilmu iiga tiri anigaa markaa jaadkan gadayaa bay kuleeda gabadhii xaqiiq jirta xaqiiq jirta way adilaa kuid maayo marka waxaan leeyahay anigu aan leeyahay malihi gabdhaha yaala guursa koob iyo toban jir iyo laba toban jir that's sketch gabadhii baa ordaysa baa adilaa kuid maayo hata gabar yar baan halkaan ku arkay assalaamu calaykum wa calaykum assalaam adar hayi adar macana ma hayi guur bay igala ayada baa igala shakaystay baa adilaa kuid maayo ay adar gaxri adar hayi adilaa kuid maayo ma is guursanaa baa ay radilaa wa hadar tab for 1 hour adar hayi is guursanaa ma is guursanaa maxay tahay bidir guurka aad ka hadlaysid waa hortaro waa in la shakaysto oo la isfahmo oo la wada socdo oo horta maytir eray bay adegsatay xataa waxa la istijaabiyo سبحان الله صغير يروي ان واي هوي معن هوي هوي واحد انا يدا يدا يا عاشق القداي واي هوي معن هي هوي هوي معن هي هي هوي هي هوي معن هي هوي معن واي هوي معن هي هوي ولا ليال
أنا هاي مودينا بيبتوني الشهر لو قدر كبر يريه وصغير قطعي مدور برني بهوس توجهه إلى هاي باكو دارت هاي كبر يير كا أنا قدر هي يعني شو كان صار لولا فريه كبر يير تل أرجع راعي سان شو كان صار لولا فريه تي رمي جاي بلولا فريه تي دان كودا لولا فريه تي ولا ليال ومركو حوي أنا واحد جرى أيام كشيكي وحقيقة هذا لا يكون مايو واحد أنت سيد روان سلعة حرير تهلكني الله إن أنا كشيكي نوار ربي إن سومالي سومالي جميسنيس إن إلي إن سومالي واجميست حتى ضدك الصومالية الأيتوبيان كأبان لايه مربانا كشكيني هذا لا يكون معي كدعوة إن إلي قال قال دليوي إن إلي قال قال دليوي إن إلي وقال قال دليوي مسلمنا معها حتى أمحارد مؤقة قبلها الصوماليات الله إلا قبيلة ديدي وحكم دا بيش ربعديان يا بيش هبر قدر بعد ديدي انت كلا قبله ولا كفصدا وحاوي ان ربعين غيا اسمه مرق البانت ورت ولد دليل مرحانه ولد دليل دي تول اول بدك ما اول بمر اول با هرت حدود الصومالي دين عن عام واق الى 8 الى 6 تول او صوماليا ما خبصدين وغدا وسوغلين دين عكن ضبطنا الى 9 دغمو او صوماليا بي غدا وسوغلين ودلك الصومالي الاورنجلي غدا وسوغلين وحتى عيال الغاز يبترول يمعدن او غحن دالاي مش ساعد كلا سو غراعي همود بترول عيال بترول دولت الصومال كقد يذهب يمعدنه يا ملتر ايتوبيا قبصدين تلقى سوري وحا مر بان كشكي دونا سلعه يا سحريرت ان يقال نمد او كو هيو لكن دتك باي او باي او وخل ولهي هلك انك عاود او قتغاي سيجار يا جاد بو سي قاد انك اوغادينك اه او غالك اه او متلم يا يور دير جوغا ديلاي كود ماي ما اوغادينك حلاشا وادي قبلي اوغادين ما لو ميستا لو فسالفت كود ديلاي كود ماي ما اوغادينك حلاشا وانا جيدو تول اول با وخا فديه ان اوغادينا فديه سيدي الشباب دع بوب كفسي حرام مركز غبرول بيرسو بكريتش والله الذي لا اله غيره وحل انكر كرما بل قبل هويدا لقوي على اللي شارق لي يا قبل او يري نكي هادلي او سيغي قبل دادي او الارتس لو فولين شرح بالو دفتا وحتى ايتوبيا بربنا ان سومالي وين انت كعدو اي الى الى كدعوسيه قال لماذا كجرته ددك لو غميست اي سوماليات واي كو هيان سومالي سومالي غميسنس او قبل سومالي اي وصيان او دلك سومالي غدها اي وسو غلين او ربا جبهده هبيستان انت لا سبي ان الحاقو الحاقو حارنت حارنت مش ان الحاقه لو بان يدري كنت معي سلعة كتيرة دلها يكود ما يدد وين هيدين ونمن كان أيكو هيان ظالمين تأ ونيو ناقص كل يرادو أيكو هيان سومالي وين أيكو هيان شنط سومالي أيكو هيان يا إتوبيا هذا بربورتة اللوبة هي سومالي وين إن أنت حني سجل سأمي دودة إن إلى يقال هذا وطع دلها يكود ماي ونيكي مسلم أبو إلمين هاي دلها يكود ماي وحكتيرة لود هيدا قبلي سوماليات تذكر داعون كل عي بي دامسك اللود هيدا عنتدي اللود هيدا داودي اللود هيدا ويومن رايتس كبش عالم قالوا قالوا كو قد عويسان إثيوبيا الله لا باش شيخ قال بدي دي ورك رك دلايا وير اي اي قلنا لنا الى ما حكومه هي وما رتي فدرالك هوستغا بس ربعيان ايضا اسما مشه انت كر دخد لو هي قبلودي يويينكود يناغودي يا دويلودي ايا نكت لو هي دلا كود ماي وها لنا امه الصوماليه قرب جوجته فدغا ككع وها وهي الصومالي الصومالي غميسريس ايا هلكا كجرت واي هوي ما هوي اللي بترى قفرة عاي قفرة وعين واي هوي ما هيا هوي واحد لنا هيا كان ظلمي وين بقى كتيرة ظلمي قاصنا الضمر كي ما تدي أضياشي أي سرع يسحرين أمد الصومالية ذي لو هيا والله الذي لا إلى غيره وعلى يا هاي دتك الصومالية الصوماليد حتى الصوماليد حتى الصوماليد التبي ذا إيه عيسى عن فرله إيه تد واقله إيه أقعدينك حلاش عليه وعلى النهايش نيو ناقص حرام بس سومالي كوهيان سومالي وادلين سومالي وجميستين سومالي وبهدلين أم حارك حتى مأوجا ومريم بسقلم ما أنا قال كوين الدعوة السومالية وكدعوة نيو ناقص حرام أي كوهيان سومالي كوهيان and why هاي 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 and وح حارك رأوي هاي and ولا ليال وحالنا مركة وحالنا ولا ليال هذي أجيون الصومالية وحالنا قلنا حريصة قبلها الصومالية قلنا حريصة دمك الصومالية كفصان إنسان واي هو يمعودي
هيا هيا وداي هيا وداي هيا ولو عطك أول مغل يا ساري and عيد وداي عيد مش شوي مش ولو مغل يا كده هو صار الكبار يعني and هيا وركيد وام مغلي وارجوتشي لكن واحد لا يا وما دس سماريات وياه ولو مغلي أصلا هذا قليل يروم قبل وأيوة عيد وجهي طول ما يكلي كذي ولا لي أيوة طول ما طول ما طول ما أيوة سوي alright ولا لي يا أيوة لا أيوة أيوة ولا لي أيوة لا أيوة لا شيء أيه وحالا نومات الصوماليين إيه دمير كله أبي قاله أوه يا بريها لو عند مغلي زين يعني ألف ورجع أقول قط تبصيص بيعين شعبك أبادين أحرن مقدر كأنا عروب أقول كود الصوماليات أنا هيني قريقة ما دقي يان بنت أسرية هل أنتوا كهرين والله يسقون قديين بالله بس قديين أفتي هلا إنك قاعد أروح حروب قديين بورشان الصومالي قول بودين لي ملو البتشبه هذا الله قد واقع تولو البتشبه هذا القسم مية ملو الب قريقة قات سكبعية لكن الدفاع حقا أنا وحان أين الصومال أبر مرتي والصومال قبل تسوي حرون الحين وأمحارة ما جو بيست تدق الصومالية تصل إلى الله قبل كجدو أمحارة ما جو بيستو هك الصوماليات ما جو بيستة باي بقول أمحارة ما جو بيستو هك الصوماليات ما جو بيستة أمحارة المغلس هو الصومالي وروح درب قد يسوي هو الصومالي وروح سدد عيلة أدينا كنت ماك الصومايو أمارة قدر قال ما يقول أنتو كيانات باله هو الصومالي وريارة الصومالي دي رسمي قايد السيد محمد بن عبد الله بن حسن يرجس أمر أبانا أقادين كأمر أبانا والعلماء أقادين والد لي ووالا دعي وحبسيك بوحان وإنت هو أدو ويلكان ويلكان هذا يهرف لي ما شاء الله ذلك السنة هاي أبتيالكيس حبسيه كتران أبتيالكيس حبسيه كتران هذا المدين أنا أرو أقادين نبعاهي أقادين مرنري أبتيالكيس حبسيه كتران أدلك أنا هاي أبتيالكيس حبسيه كتران أقول الله أوتلك يسحب سيء كتيرة، وريارة، وريارة، ما وين نيجلهين، وروح حالك عن كتيرة الصومالي اللي جو بيستنى يلاو وردير، يجتجع، يهواش، يقلف، يشلابو، يهدي له كده فيق، يقبر دهر، يقضي أقدام كله جو بيستنى يوم، وقبله هذا اللي كفصنا يوم، وجيله ده اللي دعى يوم، والصومالي وين الساق، عفري عيسى، هوي، دارات، شيخال، مريحان. وأنا أقدر مريحان يدي له قدرت كلو جميسته أصف عن لوجا راعي مريحان يقول بانت كواسوا كدايين كواسوا كدايين قد من درب يكون عن براي باص ما يلا يدي له قد ماي واحد الله يمرق أمضى الصومالية ذي إتوبيا وابرمتي إحنا وهالك أن شونا وردت كوا حابا دهنابا وردت كان ألد جنتي يدرس ونا كرا النور هذا وردت كيبلو جميسته تذكي بها اللي نسكد لي نسكد عيا عشور براك براك انا بورا وحلاق هذا يدي لها كود ماشان دولار وايه لنا ماشان دولار شان يتمن دولار روي ساشان دولار عشور لقى قادنا ايه ورا الشباب كحن كحن بريس كيبا اللو ديدي حد ما لده ويتو انقيليي يا الله او قلادي حقا نسكيش نسكيش اني قلاد الهي بان يكون دارشي تذكا نسي قب ايهين حالكي مالين مغالاتا وحا مره شن يتمن بابور أولى جدا يفيق يورد وصعد مر مقالات المرأة ساق مرية شن يتمن بابور لع عدم إلى مرية وادت كودي الله أيقون هل كيش أصلا كرة دجان كي كده يعني موجود بسجرة روح جيب جميس كنت كمل وارك وحالنا أمة الصومالية واحد جميس تم ما أهان محارم ما أهان ولا جميس تا قبيلة قبيلة جميس تا قبيلة كنت أجري ديك الصومالية حران حران بشي يا كنت أجري نيجا أمد الصوماليات يا نيجا الصوماليات كنت أجري والله بالله تالله يبان بيت إذي الشيخنا الميني سيد تطبق وقاطن دولة دي لك ورقالوي إذي قالوي أن وعلى نمرك أمد الصوماليات حق هلا سكنكو waxaan leeyahay aagaan dabad ya dilay ku idmaayo ila dilay ku idmaayo ila iyo saaxo ila toddobad degmo oo gudaha Soomaaliya u soo galeen halkaan 86 tuulo ay gudaha u soo galeen ah walaas aanu
أو هديلك مرقه أو هديلك قد ما هديلك قد ما يعلل لا أو هديلك قد ما جلوي أو الضومن أو الجدني أو هديلك قد ما هل كان يبغى فرد يامبا شكله لو بتربي بانجي يجينا هديلك قد ما يو وحتى مقالات تم بجي بي إس كي سوق الشدر هديلك قد ما أنا أسكر عم واق والحق يتشوكتن وحنا والصومالي إنت محارة يقبع والصومالي والصومالي جي بي إس كانت هذو خفروا ويدي يسنيو تدبيني يقبتي جي بي إس كي جوجل قلي عبدو قلي قد هيك الشدر وروحان حرانتا اسكدعية تطيهم وحان حرانتا اسكدعية وحان الله دري محارمة والصومالي اي اوي او قالا اوي مسلنا ما ان انت سنقوك بقبيني برنامج كينيش شرفت لها ان شاء الله تعالى ان انا ورم بهالشيء حتى وحان لها ورددك الصومالية هدي حروب ايان وضل قوني وقو النقون ايان هدي الصومالي كبيرة ليان والصومالي دي اسقومي سنين والصومالي دي هايسون حريصته ورام حاركي بقال بالصومالي قدر روح الصومالي دي دلها هي والصومالي روح كينياتي كسوه قامني والصومالي روح اتوبيان كشتبت صومالي قميسة والصومالي روح محق بقام دي ويدي دينكي صومالي انو صومالي قميسة محق بقام الهي بلد كون هرشي قبلي صومالي دي كفصان ايوه عشور بات بركت ري جيل نفطتك وصوقع ردو بصوقع الرياضتك قده يسوقع الصومالي وده صوقع ايه روح الحق معها روح الحق ضر روح الوا الظلمي روح الله القف الى ذكر اين الي ولا هذا واحد ترى هذا وسل عي سحرت امه الصوماليه الواهي كداي روح يا سوق الصومال ورنوا البو كبر او كبر او كبر او عرك غلو او دلك الله ينو غلين ور والله بالله تالله يس الصومالي ابو برتي يا الصومالي دا اوغادين يا ام الصومالي قلبنا اسعنيسا والله بالله تالله هدان عداله لا شقينين oo runta laga shaqeynin oo dulmiga la iska deynin Soomaali galbeed lifteeda wallahi baasuga isu qaadanaysa oo isbaabiinaysa oo suunaysa hadana maanta culuma iyo caamaba xaraanta sare laga yeeyo lagu aamusan yahay lagu rag ku barwaaqoobeen oo rag daar ku dhisteen oo rag kambaniye ku dhisteen oo rag shirkada ku dhisteen oo rag gaalka dadka ku adoonsanayaan oo riyada dulmiga la joojiyo oo silci Soomaali ku baabadi maanta yana ku baabiin Soomaali galbeed ay oo hala joojiyo dulmiga la isku hayo الصومالي هلا نقدم، السوء ده كيرة هلا إنه لا الصومالي قبل بيت هداي قايسه، الصومالي خصو بيريسه، أنا ولا الصومالي شاب بقى عشان الصومالي قبل بيت حروبيس، وحتى أنت تقرأ الدولة بيدستن تقرأ اللاندي بيدستن والله هو بكي وارتين، وحي وارتين، بخ الكمبريال كده حقي أورهن بنجيه ده حقي أورهن سيف الورب خصو على إثيوبيا، ولا قرية واسع سعدة ودايسة، وحلينا. الصومالية إنا إزجوا ميسة تصنت الصومالية ميرينه رالنا كمانين أنت سألنا أنت معبا حدان خلدنا هاي حدان خلدنا هاي الصومالية تذكر الميجا وداوة اللودي ذي وعنت ذي اللودي ذي وبيه اللودي ذي وراشينك اللودي ذي وقبله ذي اللي قفصنا يوم وبراقوه ذي اللي عصي وقيله ذي اللي دعي يوم ولوده ذي اللي دعي يوم وهنيك النالتي سي قبل يسلقوها كفصانية ولا بالله يطلعها وروحها محقباني والبقية دقي السنية والدقان كان دقن أما دقن أرقيسة أما برعو أما مالتا شلابة دقن أما هردير دقن أما شكشير دقن والله ويقبية وريارة إلهي كبغة سبحانه وتعالى وريارة وريارة هاي ظلمي ولا سقط بإيمان والظلمي ولا سقط بإيمان والظلمي ولا سقط داعي والنبي إنه عليه الصلاة والسلام وحيري إن الله لا يملي للظالم إلهي ظالم كوا أكابيا وأسجا حتى إذا أخذه لم يفلته مرك إلهي قبتن مسي دايو لأن النبي نوح عليه الصلاة والسلام وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد ورأنه قبيل أن كورتشيدو يا قبيل أن حمريو يا قبيل أن عايو يا قبيل أن أوقفيو متشرو وحاشيغ يا الصومالي إلى يزقومي ستان قاضية الحمد لله سلبان يسعد يوهر دعوه الشيين واتقني والسوشي سين الحمد لله مريحان دعوه الشيين تولو تولو
ولا سوي شيء دلصن ألكر علي لو قال هاي وغردعه دي غير ديري لو قال هاي ديو بوليسكي لقب قبي حبسيا لو قري هلك أنا واقعه أفك وش قية أضيع وش قية هبرت وش قية استرشح حبر ونفني هدي لا يقول ماي and مال والبشنت الصومالي أنا ألاسك علي وأنا عارين أعلن أن مركبة الصومالي أهلا نومد الصوماليين ظلم جالس كداي إياكم الظلم فإن الظلم ظلمات يوم القيامة ظلم جاني كده جاب عليه ظلم وما أنت قيامة وظلم وحتى عطي ضد أنه هدرتان يعني لو موت قفك مك العداد يدروا قديم العير سدوا العير سدوا العير سدوا وقرحية بصد يرتد القلب عرضه وقصة نقرسة أعلنا مدى الصوماليين يلا سكور كينين تكريها لسكك عيايا هيد لكن الصومالي هاي اسقو بيسو تهلا داي بعضا يقيل لنا عيو ياري لنا عيو يدد قاتشسن حلوه لنا عيو قبلوه لنا كفصان عيو حاسسن لقباء الله كفصان عيو ناك ارلو لدو حيو روحان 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 حاران تهلا سكد داي قال قول اسقو علينا كاس ام حاكو بيوغا وعن لا ياهي مدى الصوماليين حتى دلك اتوبيا لو يغانا كنور كدعوه دي ليلي دي لقو ميسيس فدرالك هوستك يتوبي أم حاكا يدين داما قالك يدين داما ولا بالله تلاي قالك قالك نالي با يدين داما كوان قالك الدرم كوانو قالك الدرم مسلم ما قالك الدرم أنا ومحان لايا ورولا ليا لو حتى عدد سوماليا يتوبي يأتيين ورولا ليا لو السوماليا دون حريست ورولا لو السوماليا دعك الداية ورولا ليا وطلق السوماليا الرميقة قارا هاني تولوينك عيلش أدقو بيسان داية وردتك أدخص بيسان داية وردتك أضعي سان داية وردتك أدبوا بسان دايم وردتك الذي إننا ذلك هاي مقدشات شوايا وعنا غشاكي وحيري سان دايم وردتك مقاسك دايم وردتك مساكين تاونا حريست ورعب سيقلين تاي عاقة شكولين تاي اللقو مواره ورفرعون يقوم كسبب بابا أي ورقوم الثميد يقوم عاد با كبري ورواتي قوم اللود با كبري ورقوم شعيب با تغي وركم أهلكنا من قرية انت ضد إلهية قوم هلاغي ميرا قبيل أما قويس حب بدنا انت ألا دكو انتاكو قدقي ميرا وردول مقال اسكد هاي وحالنا مركة ولا ريا اما الدارود هذا اما هوية هذا اما إساق هذا صومالية اما هذا عفري عيسي ديقل ترى هايس قميس سنين صومالية هايس قميس سنين حداد مودين ما انت بحاري اني قميسته انا وعشق عم برطيوهي بحاري من قميسته صومالان قميسته هذا مدن محارة إني الصومالي صورتي مايا صومالان صورتي كي أنا مجمع ستة الصومالي كي يكتب من بعده مجمع ستة أو لا يكسم مايا هاي ستة نعم محل يا مركارو على هاي تتك الصومالي يدو أما كي يتشوق أما تبوت تشوق أما هرجيسة تشوق أما حمر تشوق أما تكشكي يقلا فيها تشوق مش تشوتم ولا على النقطة الشرفة وحن على ويتوبيا واجبت وأنا بربريسا وانا الحساب طمن وانا لا يسوء ايمان اذن كم ملك استوتشوكتان بعدو انسوتين داية قميسي اتسكوه يسان داية قال كانت كدر انتين داية انا متصل اذن لايه صومالا از قميستا اتوبيا نما قميستا تكري انما قميستا رالا او تكري انما قميستا صومالا تتك قميستا نعم صوماليا نيو ناقص كالصوق قلص او قبيل والبقوري والراعية وحالو باي رمان قبيل لدى الصوماليين اني مدوبان او كهورتاقان او استاقان سيد سيد محمد بن عبد الحسن او قعماه يتقب صدان والسحر كي داد كان قد احجريا ويه ادارا كان مريحان هبر قدر در لو ولا لو حلالا قدمي سوشالا يدرد بالتقين نبض در بالاس قدري لبض بقول با قدما تينيو ناقص اسود بنوبك اسكو بابين هيه نصم ريبان يو ناقص بلاي انت تابرت الاسكوب بادتك الاسكوب بابي عدا ذا الاسكوب بابي قال كعيان لقبية دو ويدين كل نيو ناقص صمالي بيان حقبية حارين مارتي كسو شد القادرين ورعم حارك السلام التاق بنقوله انك الصمالي قهو وحا كدلا يمانت تقرين ما وحا كدلا يكو عيرسان يوا الصمالي وحا نولاش ايدين دي يوا الصمالي وحا اتكسي حان ويدين يوا الصمالي وحا قبله منك السنية والصومالي وحا قال كامحار كامارة اسكقضها يؤسوه قامنا يوى الصومالي وحا كياناته قامنا يوى الصومالي صومالي يدول من اسكد داية برتي انتاقنين من انتاقنا انه
أنا وبغرش من الصومالية أنت مسكين كإلهي يا أنت والدنيين تأه إيش أنت الصومالية وحان لنا برتي أن تاقنين بتاقن الصومالي وامد ومسلم صومالي United States of Greater Somalia شانتي صومالي قدقا لما إنا لكن محال الربا ولا لا استشعل ولا لا مسلمة ولا لا داعدة ولا لا الدلم الديدة إنا إسدلمية أيجي حرام أيتهي إلهي حراش إنا درينا اللباي قبيل والبنيك الدالم قبيل كيسا ونور فرنت الله الشغل ونور كتشوك دلمية انصر أخاك ظالما أو وحن عاول أقر حي وظلم أنو تشيدو صوماليز قميسة نسانو تشيدا إتوبيا هاتشبت نعم لكن إتوبيا ضياء إتوبيا كود دقي الدمنا والصومالي صومالي وي إن الله حديث باكر النبي عليه الصلاة والسلام انصر أخاك ظالما أو مظلوما ولكا قر يقر درب أهيل سنك إلهي وهدو قر دريعي لقا قر دريعي قرمني هادو قرد رأيه كورا وحي رسول كان عليه الصلاة والسلام ظلم قد كعل نيسا وردتك كدقا هيا محارضة يتقريقا مقعودة كشاقة السنة هيا وقبيل كان هو لو شوقا وركوة كنياتيك كشاقة السنة مقعودة وقبيل كان هو لو صومالاتينا شوقا والله الصومالي هضيك عضوه والله الصومالي هذي كعده قبيل تحكم من السجين دول مجال إسكندائي الصومالي دول مجال إسكندائي الصومالي نجس لمن إسكندائي الصومالي هو هذا إسكندائي استعير في قبيلات دي الصومالي نحن إذا أرتوا كنا ما نكون فري وقويبة الصومالي واسرع عادي وحال فهم السحر كي كل حجر الصومالي إنه عبر كي يتوبي إنه كي ماني أيها جماعة بربوري أيها بربوري ما أنت إلى هاي ذي بربوري أدو كن داكن إني كنك إلى هيد كن داكن إذا كنك هل الله إذا كبر رب سبحانه وتعالى وحكوا صارت وابر بريسا تقرأ إنه هوبك وارتين لعكت وارتين ما قال يجيستين تقرأ اللي عندي بينك وارتين ما بكينه واجستين هوبك هنا قيب طلبا الله يكون رجيا الصومالي ده الصومالي ده يتقرأ إنه واس كالمايستان كالمايستان اللي يجري ورمضان اللي وش يال ربا هاي ورمضان إيو حبشيني ما كعدي أنا لبده إنه لبا أبر قصة ما إنه على الناي ورمضان ولا له يوي أرمى وولا لها يو أرمى وديك النجي وتشعلها توبي بقولك بس ديتن ومسلم ومسلم مجارة تكون أرمى ولا لها يو أرمى وديك يدعك النجي أنا قدر ما يو ما يجري إنه ديني لكن واحد عروة أنا خطرت حن أي كنا لم دونتا قدام يا الجري مات ولا لها يو كرسي تجف من يو ظلمي دك ما والبا يحدود يتولى والبا نمبا لكينا شارق الله يقانو هي أدير خيا سري دات ظلمي وناقه فصو وزكاة قاسية الشباب وبراجها دع وأرجع دع وجيل دع وداوي يعنتو بس وقالك رب العير سمايا أرن وبحاطك الله الله ينيا دتك ننتي أو قبورها قبورها دتك بقول بقولك أرن ننتي والله يا مملين كرت وداوي اللي جدي وريارة وريارة ظلمي الصومالي إسكندائي ورام حارة ورالي قاهو وارتكريه ورالي قاهو ورمريم نستقله ورالي قاهو ورهورة الكيانات ورالي قاهو أي أي دلي أقاله الصومالي ويوحكو عيساني ورياه واحد دلي إذن دلوذي الصومالي والصومالي واحد عيساني والصومالي واحد قميساني والصومالي واحد كفساني والصومالي وحالكا إذن قال دولة إذن دلي والصومالي صوماليوي سكاكريا سكاكريا دين تايد فريس سرا لوطاي واوغيين هذا غير بجوا نقول بو اوغي هي ان ايدي لو قصده ولا اش لو قصده او ايدي لو قصده حاسك لو قصده والله بالله برخاتك قف بو بين لو دي كرعا ودع جوايل مجرو كل قد وا اوغيين نك خوفك الشخص يا مره بعيو هل كان دول وين هايو او مارتي حدود بقل كيلومتر بقولوا حدود اللي يقانه هذا نشك كيلومتر بيجرا سومالي استنى شيء غنيا سومالي وسومالي وحاس معاركي واحد ملكي صقري أمور اللي على كيتوبي كتاك وسومالي سومالي جديه كجرين كن يشم بقول أتولى أو سومالي أي جدا إلى أيو سيرع يأدي لا يقول ما أيو إلى أيو وقوي قبل
إلى يمارت الدار وصل كده كن يسمى قال أتولى جده وسوق عليه والصومالي وحاس كبر ولا لا يارو وحنكو قبل قبيني هذا الكي ولا لا يارو وايد مبريها هي ولا لا يارو ولا لين الصومالية دلمي كداي ولا لا يارو وايد مبريها هي كاكاري درعيستا حارب البرطي وانا الحساب طبع ولا ليالا ولا ليه ان الصوماليات ظلمية كداية الصوماليات كل عضية ولا ليالا ولا ليه ان الصوماليات ظلمية كداية ولا ليالا ولا ليه ان الصوماليات ظلمية كداية ولا ليالا ولا ليه ان الصوماليات ظلمية كداية صومالية كينيا صومالية إثيوبيا ولا ليالا ولا ليه ان الصوماليات ظلمية كداية يا سمالي تبوتي ايجونا سوك حيسنا يا قندرس ليد او برعد البلد ما ندرينا يا كم ما ندري ايجاد يا ام سميوه انا نهو ساسيني الهي كياب عبد الله ولو مضحت الله الهي كياب عمر قيل له الهي كياب يا سمالي اتباط انت اصلا الهي حسوسي وحي كلاب ليرا سما عشلتنا عشلتنا كوحكتنا الشرقرية وضياشي وعضيناية كوب يوتيوب من جركة لب يوتيوب من جركة سدح يوتيوب من جركة ايضا لن يرى يركا كو عياران وصوفران قبلها سينا يكون برواقوبين او قورسدان او نقضان او استرطان قبلها انت لصو او ريو لصوف ريو لو عيار ايو حدا نصو ايو قبيا يديسو قلنا ايو او لايف بان يديسو شرقرين ايو انو بين مشاكي شرقرية عشلتنا اسم تن ايو جرسية برنامجي قروح بطن او شرف لي ودقون بان دي لا يكود مايو سحاب غالي هاي يدين صوضا لكن مانطي أنا يوكا الله يا عشر ردي يقع ها يقولك إن أن لبقر حي والظلم قاربا قبيل فهمي قول والله بالله تلاي وغادين وانا نورد حين وانا قرسنا وانا نالد علينا وانا إيركي وانا ديكي وانا نعاقي صدن قريو أوغي نستيبا قرنين قطالة ما غاي والا يقانا تدخي رمبا يقانا وحان لان ناي قميسي قال اسكداي قميسي قال اسكداي وليبا كفسي قال يعاك قبلا لكفسان يالا جوج تدخوا بغيا محالا بغيا محالا بغيا سو مالي سو ورالكا ما سو مسلم ما سو انو كنا بدقليو كسو دوي كسورة كو قوريو وحسترتان سو ما واي ليسو قميسنا يا صوماليي واي ليسو قميسنا يا صوماليي سو مسلم منين سو اهل منين سو سكية منين سو لا اله الا الله محمد رسول الله نجا ما نحيصو واي واي alright اخيار سلطري برنامج كيني قيمة يقا يا لا هلقا سعيين وكسو قبا قبيننا ما شاء الله خط كمان تسبع بيقول شقي لكن إن بدنا ينوي شقي يا رجال إن شاء الله تعالى مارك لايف ربنا وسوق لدونا إن شاء الله لما أنت شرق ريا and أنا وأنت سألنا الله أنا وصومالي ما كنت شعلي صومالي ما كنت شعلي والله أنا كنت شعلي وقولي يكون فري يو تبوت يو صومالي قلب يدي وأنا أقول سرنا إن شاء الله تعالى I have a dream أما بقى أما بقينا شنط الصومالي وحروبيسة هذا هو واجبيا والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلم انتاس أيان كوكب قبيل الناس هذه عشاء أيان قاية والسلام عليكم ورحمة الله وبركاته مسكينك الله لله السلام عليكم ورحمة الله وبركاته.